السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم من جديد في التتمة ديال الدرس الثاني إن شاء الله الرحمن الرحيم اللي وقعنا فيه آخر مرة هذاك المشكل ديال الديكالاج وديال داك البلوكاج. كنقدم لكم الاعتذار على هذاك البلوكاج نظرا لعطب تقني خارج على الإرادة ديالنا. اليوم كما كتعرفوا ديما باللي لو كور في كالكول دو فيكتوريال دون لو بلون، بمعنى كيفاش كنحسبوا الحساب المتجهي في المستوى. باش غادي نبداو لا تراديكسيون de ce cours est énoncée comme ça. Là, les choses qui est important à connaître dans ce cours est les notations, la définition, la notation de vecteur dans le plan. Donc la première chose qu'on va faire, on va définir c'est quoi un vecteur. C'est quoi un vecteur? On va choisir deux points au hasard qui est différent dans le plan. La première point est A et B. Donc نحاول ما يمكن نهضروا بالدارجه باش اننا يوصلوا الميساج اكثر، ولكن كما كنقول دائما لي موكلي سيونتيفيك اللي هما امبورطون غادي نعاود نقولهم بالفرنسي. دونك كنقولوا ا اي بي دو بوين دون لو بلان كيتديستانغي. كيفاش ديستانغي؟ يعني مفرقين ماشي مطابقين. كيديستانغي ا اي بي كيكون عندنا في واحد دروات سور ان دروات. لا بروميير لو سامبول ا اي بي. ا اي بي فوق واحد السهم بحال هكا، هذا هو اللي كيتسمى لو فيكتور. لو فيكتور هذا هو لا نوطاسيون دو فيكتور. دونك غنمشيو هذا الفيكتور هذا ملي كنشوازيو هذا الفيكتور تيكون عنده دي كارactéristiques خصو يكون معرف بهم. لا بروميير كارactéristique دان فيكتور ايت لا ديريكسيون. سي كوا زان ديريكسيون دان فيكتور؟ لا ديريكسيون هو هذاك المستقيم، هذاك الدروات اللي تتكون هذيك المتجهه. بمعنى عندنا هنا لا دروات غادي نسميوه ا بي. هاد لا دروات ا بي ايت لا ديريكسيون دو فيكتور ا بي، يعني لا ديريكسيون دو فيكتور ا بي ايت لا دروات ا بي. La deuxième notation qui est importante à apprendre par cœur est son sens. Le sens ديال الفيكتور. Le sens ديال الفيكتور شنو هو؟ هو كنقولوا في هذه الحالة هذه إلا لاحظنا كنقولوا A B. Le départ ديال هذا الفليش هذا كيبدا لنا من A vers B. Donc le sens de vecteur AB est A vers B، بمعنى لو سونس ديالو من A vers B. ها هو من A vers B. هذه لا دوزيام شوز ابروندر، يعني لا دوزيام كارactéristique دان فيكتور. لا تروازيام كاركتير كنهضروا عليها هو لا نورم. سي كوا زان نورم؟ سي كوا زان نورم؟ يعني شنو هو هاد لا نورم؟ بكل بساطه هو لا لونغور كي سيباري اونتر A et B. الا كنقولوا هنا لا نورم ديال الفيكتور A B شنو هو هاد المسافه هادي. هو هاد المسافه هادي هو لا نورم ديال لو فيكتور ا بي. دونك لي 3 نعاودهم باش يبقاو في البال. لي 3 كارactéristique دان فيكتور كنهضروا على لا ديريكسيون، كنهضروا على لو سونس، كنهضروا على لا نورم. هاد ثلاثه الحوايج خصنا ناخذهم باغ كور ونعرفوا نفرقوا بيناتهم. دونك هضرنا هنا دابا على نوطاسيون دان فيكتور، هضرنا على لي كارactéristique دان فيكتور. غادي نجيو غادي نهضروا على دو بروبريتي اللي هما امبورطون. لي بروبريتي اللي هما امبورطون خصنا نعرفوهم. من كنقولوا واحد الفيكتور ا بي، غادي نحاول نمسح هنا واحد الفيكتور ا، كنقولوا واحد الفيكتور ام اش كيعني لينا ام هنا ان فيكتور بحال قلنا واحد النقطه ام النقطه هي كنبقاو في نفس البلاصه. دونك هذا الفيكتور كيتسمى ايت فيكتور نول ايت ايغال، ما كنقولوش زيرو نزقاو كنديرو فوقها حتى هي سهم كيتسمى فيكتور نول. هذه لا بروميير بروبريتي كي est important à prendre par cœur. La deuxième propriété à prendre هي ملي كنهضروا على لو فيكتور اوبوزي. شنو هو لو فيكتور اوبوزي؟ كنقولوا لو فيكتور اوبوزي خصنا نعرفوه شنو هو الفرق بين الفيكتور والفيكتور اوبوزي ديالو. دونك باش نمشيو دغيا باش تفهم القضيه سامبلومون غادي نهضروا على لو فيكتور الاولاني اللي بدينا به هو الفيكتور ا بي. ملي كنهضروا على لو فيكتور ا بي، لو فيكتور ا بي لوبوزي ديالو هو بي ا، يعني الاكس ديال ا بي هو بي ا. هنايا ا بي الاكس ديالو شنو هو بي ا. سي بون، هذا هو لو فيكتور اوبوزي. باش كيتكاركتيريزا لنا ا بي و بي ا.
ما نساوش لا فليش. دونك شنو هو بين هاد الجوج؟ شنو هو؟ كيكون عندهم لا ميم ديريكسيون، كيكون عندهم لا ميم ديريكسيون مي لو سونس ايت اوبوزي. ها هو لا ميم ديريكسيون، هو الديريكسيون ديالو قلنا قبيله هو المستقيم اللي كتكون عليه هاد المتجه هادي. دونك لا ديريكسيون ديالو هو ا بي ولا بي ا، سي لا ميم شوز. ولكن ملي كنشوفوا لو سونس ديال ا بي شنو هو؟ كيبدا لنا من ا فيغ بي، مي لو سونس ديال بي ا كيبدا لنا من بي فيغ ا. هذا هو لو سونس اوبوزي. واحد البروبريتي اللي هي امبورطون باش ناخذوها، ملي كنقولوا ا بي ايتيغال ا كوا؟ ا بي ايتيغال ا كوا؟ ايتيغال ا موان بي ا. سي بون. ولكن هنا واحد بي ا، وغنجيو نديرو واحد الحاجه اللي هي امبورطون باش تبان لينا. سي بون. بين هذه القضيه هذه حتى هي هضرنا عليها، غادي نمشيو غنهضروا على ليغاليتي دو دو فيكتور. ليغاليتي سي كوا؟ زان ليغاليتي دو دو فيكتور. باش نقولوا جوج متجهات دو فيكتور سو سون ايغو، لابد يكونوا عندنا الحوايج باش كنعرفوهم. لا بروميير شوز كي امبورطون تيكون عندهم لا ميم ديريكسيون، لا ميم سونس، لا ميم نورم. دونك 3 كاركتير امبورطون باش نقولوا الا ما تحققوش لنا هاد الثلاثه هادو ما تنقولوش جوج المتجهات متساويين. دو فيكتور on dit que deux vecteurs se sont égaux si seulement si est valable à la même direction, la même sens et la même norme. C'est bon? Donc, quand on a AB, on va choisir un autre vecteur. Par exemple, on dira D ici. On dit que AB, on va choisir là premièrement. La direction, c'est quoi? C'est AB. La deuxième chose, on va choisir le sens de ABCA vers B. La troisième chose, la norme de AB est A. B, on dira par exemple que AB est égal à quoi? Est égal à, par exemple, 5 cm. Donc, on va faire la même chose pour le vecteur DC. On va faire la même chose pour DC. On dira que la direction de DC est, par exemple, AB. Le sens de D vers C, c'est de la même que A vers B. D vers C. On va voir. On voit que D vers C, c'est la même direction de A vers B. La troisième chose qui est importante, la norme de DC. هنا اوبليجي اننا خصنا نلقاو كيساوي لنا 5 سنتيمتر. سي بون. دونك ملي كتفالور لنا الثلاثه هادو كنقولوا que le vecteur DC est égal à B. Très bien. On va passer maintenant à une propriété qui est importante dans cette partie. La propriété qui est importante هو امتى كنقولوا الا كان هنا درت غير كا بارتيكولير، واحد الحاله خاصه كا بارتيكولير فاش كانوا عندنا في نفس المستقيم، فاش تحطونا في نفس المستقيم. ولكن هنا واحد البروبريتي اللي هي امبورطون خصنا نعرفوها ديال امتى الا قلنا ا بي ايكال ا دي سي. هاد الحاله هادي امتى كيمكن لنا نقولوا بلي راه فريمون راه سو سون ايكال؟ سي الا كان عندنا هاد الرباعي ا بي، الا كان عندنا هذا الرباعي كنقولوا ا بي ايكال دي سي. Si ABCD est un parallélogramme. يعني بحال واحد المتوازي المتوازي الاضلاع. ملي كيكون عندنا واحد المتوازي الاضلاع بحال هكا، ها هو واخا الشكل ما غاديش يخرج، ها هو مزيان. A B C D. امتى تنقولوا بلي A B égale D C؟ الا كان عندنا هذا est un parallélogramme. هذا كيوازي هذا، ولكن لا ميم ديستونس لا ميم سونس لا ميم ديريكسيون. سي بون. دونك هادو هما لي بروبريتي qui est important dans cette partie. On va passer à l'autre partie ان شاء الله.